گلیں چاروکاں، ما شمارا وتی پروگرام ءِ تہا وش اتک کنیں۔ ادا مئی گوما ہمراہداری کنگ ءَ ایں طارق اسلم صاحب، جو کہ جستیں یک اسپورٹس جرنلسٹ ہستیں۔ آئی ءَ چہ ما جست کنیں کہ، یو نو، فٹبال ءِ چے مسئلہ ہستیں کہ آئی ءَ ہما پیم پذیرائی نہ رسی پاکستان ءِ تہا۔ طارق صاحب، آپ کا بہت شکریہ، آپ نے اس پروگرام میں ہمارے ساتھ شرکت کیا۔ طارق صاحب، میں آپ سے پوچھنا چاہوں گا کہ پاکستان کی جو فٹبال ٹیم ہے، اس نے ایک اتنا بڑا ایک مارکا مارا ساؤتھ ایشین فٹبال فیڈریشن، جو یہ ٹورنامنٹ جس نے یہ آرگنائز کرایا نیپال میں، اور مطلب نیپال نے اس کو ہوسٹ کیا، مگر ہم نے پاکستان میں جو ہے اس طرح کا ایک فین فیئر اور ایک، یو نو، سیلیبریشن نہیں دیکھا۔ ایون دو کہ ہم نے دیکھا کہ پاکستان کی جو فٹبال ٹیم ہے اس نے جو ہے بھارت کو بھی شکست دیا۔ تو آپ اس حوالے سے، آپ اس بات کو کس طرح دیکھتے ہیں؟ اصل میں پاکستان کی جو سب سے بڑی بدقسمتی ہے، فٹ بال جو ہے غریبوں کا کھیل ہے، جی۔ اس کو میڈیا میں بھی اتنا ہائی لائٹ نہیں کیا جاتا ہے، نہ ہی حکومتی سطح پر کوئی اس پہ کوئی اس کی پذیرائی کی جاتی ہے۔ حالانکہ یہ چھوٹے بچے ہیں 15 سال کے، جی۔ جو مطلب 3 سال پاکستان کی فٹ بال بند تھی، اس کے بعد یہ نیپال میں کٹھمنڈو میں جو ایونٹ ساف انڈر 15 فٹ بال چیمپئن شپ کھیلی گئی، اس میں شرکت کے لیے گئے تھے۔ جی۔ دوسرا یہ ہے کہ پاکستان کے بچوں نے اتنا بہترین کھیل پیش کیا۔ انڈیا کی ٹیم، جنہوں نے ابھی 2 سال پہلے اپنے ملک میں انڈر 17 کا ورلڈ کپ کرایا تھا، جی۔ اور اپنی ٹیم کو بہت اسٹرانگ کر دیا، اپنے گراؤنڈ کو بہت بہتر کر دیا، اس کی اتنی مضبوط ٹیم جو انڈر 15 کی وہاں کھیلنے آئی تھی، پاکستان نے اس کو 2-1 سے اس میچ میں ہرایا۔ اس کے بعد پاکستان نے بھوٹان کو 4 گول سے ہرایا۔ تو یہی لڑکے تھے جو پاکستان کا مستقبل ہے، لیکن بدقسمتی سے نہ تو اس کو میڈیا میں اتنا ہائی لائٹ کیا گیا، نہ اس کا حکومتی سطح پر کوئی پذیرائی ہوئی، نہ کوئی ان کو انسینٹیو دیا گیا۔ اگر ان بچوں کی پذیرائی نہیں ہوگی تو پاکستان کا فٹ بال کیسے ترقی کر سکتا ہے؟ طارق بھائی، المیہ یہ رہا ہے کہ جب یہ فٹ بال کے لڑکے، ان کو پلین کے ذریعے بھی کراچی نہیں بھیجا گیا، بلکہ بیچاروں کو ٹرین کے ذریعے کینٹ اسٹیشن بھیجا گیا، اور کینٹ اسٹیشن جب یہ آئے تو ایون ڈسٹرکٹ ساؤتھ کے جو لوگ تھے وہ بھی ان کی جو ہے نا ویلکم کرنے نہیں آئے۔ تو آپ اس قسم کی سیاست کو کیسا دیکھتے ہیں پاکستان فٹ بال فیڈریشن کے اندر؟ اصل میں فٹ بال جو ہے وہ خود سیاست کی نذر ہو گیا ہے۔ جی۔ اب فٹ بال کو جو ہے وہ جو آپس کی لڑائی ہے، وہ دونوں گروپ اس کو کک مار رہے ہیں ہر طرف سے۔ اب کیونکہ لیاری جو ہے فٹ بال کا گڑھ ہے، جی۔ وہاں پہ جو ناصر کریم کا جو فٹ بال کا گروپ ہے، جی۔ وہ اس کو پی ایف ایف تسلیم نہیں کرتی، وہ ان کا اینٹی گروپ ہے۔ اور جو اس کا دوسرا گروپ ہے، وہ پاکستانی ٹیم جو آئی ہے، اس کو ریسیو کرنے گیا ہے۔ اگر ناصر کریم والے یا دوسرے لوگ بھی اس کے لیے چلے جاتے تو ان بچوں کی حوصلہ افزائی ہو جاتی ہے اپنے تمام تر اختلافات کو بھلا کر۔ تو یہ صورتحال ہے، بچے ٹرین سے آئے تھے، ان کو کوئی ریسیو کرنے والا نہیں تھا۔ بعد میں انہوں نے فٹ بال ہاؤس میں جو سندھ فٹ بال کے سیکرٹری ہے رحیم بخش بلوچ، وہ موجود تھے، اور سندھ اسپورٹ بورڈ کے جو نمائندے تھے، ان کو وفاقی وزیر فہمیدہ مرزا کی ہدایت پر بھیجا گیا تھا۔ انہوں نے اس ٹیم کو ریسیو کیا اور ان بچوں کی پذیرائی کی اور ان سے کہا ہے کہ عنقریب ان بچوں کو فیڈرل منسٹر کی طرف سے استقبالیہ دیا جائے گا، جس میں وہ خود موجود ہوں گے۔ اچھا طارق بھائی، ایک بڑا اسکینڈل بھی چلا ہے، وہ گولڈ پروجیکٹ جو تھا فیفا کا، اس کے حوالے سے بھی کچھ آپ بتانا چاہیں گے کہ ہمیں اس میں کیا ہوا تھا؟ اس میں کراچی کا ایک ہاکس بے میں بھی ایک انہوں نے کچھ پیسے رکھے تھے، وہ بھی اس پہ امپلیمنٹ ابھی تک نہیں ہوا، اس کے بارے میں آپ کیا کہتے ہیں؟ سعید بھائی، یہ ہمارے لیے فٹ بال کے لیے سب سے بڑی بدنصیبی ہے، جی۔ کہ جس جگہ پر یہ گولڈ پروجیکٹ بنا، اس کے اوپر سے ہائی ٹرانسمیشن لائن جا رہی ہے۔ اچھا۔ دوسرا یہ ہے کہ یہ پروجیکٹ کمپلیٹ ہونے کے بعد، اس کی باؤنڈری وال بننے کے بعد اس پہ ٹرف نہیں لگ سکی۔ اچھا۔ اور دوسری بڑی بات یہ ہے کہ پاکستان میں اب تک فیفا کی طرف سے آٹھ گولڈ پروجیکٹ کے، جی۔ پیسے دیے گئے ہیں، اچھا۔ لیکن کوئی گولڈ پروجیکٹ اب تک فنکشنل نہیں ہے، اور نہ ہی پاکستان فٹ بال فیڈریشن کے پاس کوئی اپنا گراؤنڈ ہے۔ اور بدنصیبی یہ ہے کہ فٹ بال فیڈریشن کے پاس پروفیشنلی کوئی میڈیا مینیجر بھی نہیں ہے، اور جو ان کے مارکیٹنگ کے لوگ ہیں، وہی فٹ بال کی میڈیا کو بھی دیکھ رہے ہیں اور باقی چیزوں کو بھی دیکھ رہے ہیں۔ جب آپ کا میڈیا ہی نہیں ہوگا تو پھر آپ فٹ بال کی ترقی کیسے دیکھ سکتے ہیں؟ وہی ہم دیکھ رہے ہیں نا کہ اس نے اتنا بڑا ٹورنامنٹ میں آپ کی ٹیم نے کارکردگی کی کہ وہاں کوئی پراپر پریس ریلیز لکھنے والا میڈیا کا بندہ نہیں تھا۔ اور دوسری بات آپ کی اطلاع کے لیے، ہم نے جو فیفا کے سیکرٹری جنرل پیڈ ہیں، کرنل صاحب ریٹائرڈ احمد یار خان، ان سے، لودھی صاحب سے کو رابطہ کیا، وہ تیار نہیں ہوئے اور انہوں نے کہا کہ میں اپنا نمائندہ دوں گا فہد خان۔ انہوں فہد خان کا نمبر بھی ہمیں نہیں دیا اور نہ انہوں نے کسی قسم کا ہم سے تعاون کیا۔ سعید بھائی، آپ کی بات بالکل ٹھیک ہے۔ اب آپ بتائیں کہ ایک اتنی بڑی فٹ بال آرگنائزیشن ہے اور پاکستان میں کرکٹ سے زیادہ فٹ بال کھیلی جاتی ہے، لیکن بدقسمتی سے وہ اتنی ہائی لائٹ نہیں ہے، کیونکہ کرکٹ پروفیشنل گیم ہو گیا ہے، اس لیے ہر طرف کرکٹ ہی کرکٹ ہے۔ دوسرا یہ ہے کہ جہاں تک آپ نے پی ایف ایف کے سیکرٹری جنرل کی بات کی ہے، وہ پچھلے ٹینیور میں بھی سیکرٹری جنرل تھے اور جب فیڈریشن دوبارہ بحال ہوئی ہے تو وہ سیکرٹری جنرل ہے۔ یہ آپ نے فواد کا جس کا ذکر کیا ہے، یہ کہا جاتا ہے کہ فیصل صالح حیات کے بیٹے کے کوئی بہت اچھے دوست ہیں، یہ پہلے چھوڑ گئے تھے، ان کی تنخواہ 50,000 تھی، اب اس کو دوبارہ 1.5 لاکھ پہ دوبارہ بائنڈ کیا گیا۔ تو جب اتنی مراعات ملیں گی تو پھر وہ فٹ بال کو اپنے حساب سے چلائیں گے۔ اب سیکرٹری جنرل اگر آپ کو موقف نہیں دے رہا تو اس میں کوئی چیز تو ہے جس میں کچھ دال میں کوئی خرابی ہے، جس وجہ سے یہ تو پوری دال ہی خراب لگی۔ صحیح بات ہے۔ اچھا، طارق اسلم صاحب، یہ بتائیے گا کہ یہ جو اسپورٹس مین ہیں، یہ جو ایتھلیٹس ہیں، پلیئرز ہیں، یہ اپنا آپ کو مطلب کس طرح ٹرین کرتے ہیں، یہ ان کی تیاریاں کس طرح کی جاتی ہیں کہ یہ جس طرح سے اگر ہم آپ سے بات کر رہے ہیں، جس طرح سے آپ سچویشن بتا رہے ہیں، تو ایسا سما لگتا ہے کوئی سپورٹ ہی نہیں ہے ان کو۔ تو یہ کس طرح اپنے آپ کو ٹرین کرتے ہیں اور یہ پھر اتنے بڑے، ہم نے دیکھا کہ اپنا ٹورنامنٹ کے اندر جو ہے یہ کامیابی بھی حاصل کرتے ہیں، ذرا اس کے بارے میں ذرا ہمیں بتائیے گا۔ اصل میں فیڈریشن نے بھی ایک کام کیا ہے کہ انہوں نے برازیل سے کوچ منگوایا ہے جو ان لڑکوں کو ٹرین کر رہا ہے۔ اس کی کوچنگ میں تو ٹیم نے تھوڑا سا بہتر پرفارم کیا ہے، سینئر ٹیم کی بھی پرفارمنس کچھ بہتر ہوئی ہے اور جونیئر کی بھی۔ لیکن یہ ہے کہ اس میں وقت لگے گا، اس کو آپ کو پراپر طریقے سے کام کرنا پڑے گا۔ جب تک آپ کی ڈپارٹمنٹل فٹ بال بحال نہیں ہوگی، لوگوں کو نوکریاں نہیں ملے گی، تو فٹ بال کی ترقی کسی صورت میں ممکن نہیں ہے۔ طارق اسلم صاحب، آپ کا بہت بہت شکریہ، آپ نے ہمارے اس پروگرام میں شرکت کیا۔ گلیں چاروکاں، ادا مئی گوما ہمراہداری کنگ ءَ پاکستان فٹ بال ٹیم انڈر 15 ءِ جو استے اسسٹنٹ کوچ شبیر مئی گوما ہمراہداری کنگ ءَ، آئی ءَ جو استے ما اے درائیں حوالے چہ جست کنیں۔ شبیر صاحب، تئی ما منت ءَ گراں مئی گوما ہمراہداری کنگ ءَ۔ شبیر صاحب، تو جو استے کمے مارا گوشت کت کنے کہ اے جو فٹ بال، اے جو شمئی جو ٹیم استیں ایشیا، اے جو ساؤتھ ایشین فٹ بال فیڈریشن ءَ جو استے جو ٹورنامنٹ منعقد کنائینتا اور اشی تہا جو شمارا سوبمندی بوتا، شما چون پیم چارے کہ شمارا چون پیم جو استے دشواری یا چیلنجز آنے دیمپان بوتا؟ سر، درستاں چہ پیسرا ما جیو نیوز ءِ شکریہ ادا کنگ ءَ کہ آناں منا لینا زرتا اور ما باز منت واراں سربازی صاحب ءِ، سعید صاحب ءِ اور ہمیچو جو پورا ٹیم ہے، ٹیم ءَ ما مبارکباد دیاں کہ سر فٹ بال ءِ مئی پاکستان ءِ ٹیم جو بنتا انڈر 15، پیسرا اشیا چہ پیسرا سندھ ءِ ٹیم بنتا بوتا، ما سندھ ءِ ٹیم ءِ کوچ اتوں اور سندھ ءِ ٹیم ءَ فائنل کٹے لاہور ءَ۔ سندھ ءِ ٹیم ءَ فائنل کٹے، پدا سلیکشن کمیٹی ءِ توکا بھی من وت بوتگوں، من بوتگوں، دگہ منی گونا برازیلین کوچ ہی بوتا، بیتو نامی تی، من ہما دوئینا بوتگے۔ اور بیتو برازیلین کوچ ءَ منی سرا بھروسہ کرتا، ما وتی منی جبکہ سندھ ءِ ٹیم بوتا، سندھ ءِ ٹیم ءَ چہ ما وتی 12 پلیئر سلیکشن ءِ توکا زورتا اور آئی ءَ دو پلیئر کٹتا اور منی کراچی ءِ 2000 منی واسطہ خوش نصیبی ہمیں گپ کہ ہپت ءَ بوتگا، باقی سے دو ملیر ءَ، دو ویسٹ ءَ بوتگا، یکے ملیر ءَ بوتا۔ اور پرفارمنس تقریباً بچکانا داتا، باز شر پرفارمنس بوتا۔ اودا نیپال ءِ توکا خاص طور پر انڈیا جو مئی حریف ہے، آئی ءِ دیما مئی بچکانا باز لیب کتا اور انڈیا ما 2-1 ءَ چہ ہرائینتا۔ اچھا۔ جی، جی، شبیر بھائی، تو مطلب ایشے کہ شما ہچکے مزنیں کارکردگی یا شما گوشے کہ اپریسیشیٹیبل جو استے، تو اے بچک چون سلیکٹ کتگاں، اے کجا لیاری ءِ توکا کجام کجام علاقہ ءِ بچکاں اور آنی نام چیاں؟ سر، اے ٹرائل بوتا، ما کیمپس اسٹیڈیم ءَ ٹرائل کنائینتا، ٹرائل ءِ توکا تقریباً 300 مردم ءَ حصہ زرتا اور آئی ءَ چہ ما 18 ٹیمیں بنائینتا۔ جو پاکستان ءِ ٹیم ءَ جو سلیکشن ءِ توکا یاتگا منی سندھ ءِ 12 پلیئر بوتگا اور 10 دو کٹتا بوتا اور 10 ما سلیکشن ءِ توکا زرتگا۔ اور شانی نام جو ہستے لیاری ءَ، پہلا ما ترا بچکانی نامانا گوشاں۔ جی۔ اسامہ بوتا، مدثر، جواد، شاہزیب بوتا، آصف بوتا اور ہمیں محب بعد سعد بوتا، دگہ معین خان بوتا۔ معین بلوچ ہے جو مئے لیڈر ہے اور ہمیں دہیں بوتگاں۔ اچھا شبیر، اے جو شما پورا جو شما اے چیمپئن شپ ءِ سرا شتا بوتگے، ایشی تہا جو ہستیں شمارا چونیں جو ہستیں آسراتی دیگ بوتا، فیسلیٹیشن دیگ بوتا، پاکستان فٹبال فیڈریشن ءِ نیمگا چے، اور شما مطمئن ہے آئینے اپنا جو ہستیں اے فیسلیٹیشن ءَ چے؟ بالکل سر، پاکستان فٹبال فیڈریشن ءَ ما جب پاکستان ءَ پجتگیں، نیپال ءَ چہ پاکستان ءَ ما پجتگیں اور پورا ٹیم، پاکستان فٹبال فیڈریشن ءِ پورا ٹیم آتا، ہمارا اپریشیٹ کتا۔ اور پورا ایئرپورٹ ءَ میڈیا والا بھی بوتگاں، لاہور ایئرپورٹ ءِ توکا، اور ما اودا انٹرویو بھی داتگے۔ پاکستان فٹبال فیڈریشن ءَ سیکنڈ روچ ءَ آئی ءِ بلائیں پروگرام ءَ ارینج کتگا مئی بچکانی واسطہ۔ فیصل صالح حیات ءِ گونا مئی جو پاکستان فٹبال فیڈریشن ءِ پریزیڈنٹ ءِ، آئی ءِ گونا مئی میٹنگ بوتگا تقریباً 2:30 بجے ٹائما، اور آئی ءَ مارا گوشت مئی چے چے کوئی بھی کوئی پریشانی، کوئی بھی ہبرے بیتے مئی گونا ما شیئر بکنے، ما تمامیں ہبر آئی ءَ گوشتاں جو ہرچی اودا گزرتگاں، ما تمامیں ہبر گوشتاں۔ اور پاکستان فٹبال فیڈریشن ءِ بھی منت وار کہ آیان ءَ مئی چکانی واسطہ 50 50 ہزار اعلان کتا۔ اچھا۔ بلے، اچھا۔ بلے شبیر بھائی، مسئلہ ایش ہے کہ شمارا ویلکم شر کنگ بیتا، لیکن شمئی پورا ٹیم جو استے ٹرین ءِ ذریعہ کراچی آرگ بیتا۔ باید ایشا کہ شمارا پلین ءِ ذریعہ کراچی ءَ راہ بداتیں تے۔ سر، اوبویسلی ہبر ایشی کہ پاکستان فٹبال فیڈریشن ءَ مارا درستانا 10 10 ہزار کرایہ داتا، چیا کہ ما وت ہماودا بوتگو 10 10 ہزار کرایہ داتگے۔ انو بچکانی وتی ولنگ بوتا کہ ما ٹرین ءِ سرا رویں، چیا کہ آئینا مارا حقیقت ایشی کہ آئینا مارا ٹرین ءِ باڑا داتا، ہاں۔ لیکن ٹرین ءِ باڑا 4000 ءَ چہ 5000 ہے، لیکن آئینا مارا 10 ہزار داتا، پڑھ کے مارا 10 ہزار آئینا کرایہ داتا۔ منا بھی ٹکٹ نہ داتا، منا بھی 10 ہزار ملتا، انچو کراچی والا بوتگاں، درستانا 10 10 ہزار داتا، انچو کوئٹہ والا بوتگاں، آئینا کچھ زیادہ ملتا، 12 ہما حساب آتے، ڈسٹینس سے آئینا کرایہ داتا۔ ما بچکانا وتی گو برینو جہاز سرا، اشی سر ما انجوائے کنے کائیں ٹرین سرا، چیا کہ ما درو ٹیم میں پورا اور مئی کرا سامان بھی بازاں۔ اور ہمیں واسطہ سر آیانی وتی ولنگ بوتا، آیانی خواہش بوتا ہے وت ہمیں جہاز ٹرین سرا آتا۔ اچھا۔ شبیر بھائی، دومی گپ ایشے کہ شما چون چارے کہ ادا ما دیتا پی آئی اے ٹیم بھی انی فنڈ نے کہ آ ٹورنامنٹ ءَ پارٹیسپیٹ بکاں، مزنیں مزنیں ڈپارٹمنٹ ٹیم بیتگاں، مزنیں مزنیں پلیئر بیتگاں، لیاری ءَ چہ بیتگاں، ڈنا چہ بیتگاں، لیکن ما گندگا ہے کہ آ زوال پذیر آں، ڈپارٹمنٹانی کرا ختم کنگ بیتگاں۔ شما مستقبل ءَ چون چارے کہ ایشی ءَ چون، تئی خیال ءَ چے کنگ لوٹی گورنمنٹ ءَ؟ سر، اوبویسلی تو مئی ظاہر ہے پاکستان فٹبال فیڈریشن کی طرح کار بکاں، جو ہمیچو مئی جو کراچی ہے، اسپیشلی ما کراچی ءَ ہبر کناں، جو ہمیچو مئی ڈپارٹ آں، ہمیں پولیس ءِ ٹیم بو، کے ایم سی ءِ ٹیم بو، واٹر بورڈ ءِ ٹیم بو، ہاؤس بلڈنگ فنڈ کارپوریشن ءِ ٹیم بو، تو سندھ گورنمنٹ پریس ءِ جو شان ءَ چہ مئی پلیئر دریاتا بوتگاں کہ شان ءَ ری اوپن بہ تاکہ مئی بچکانی واسطہ ذریعہ معاش پیدا بہ بی، چونکہ ما بلوچ ءِ مئی ذریعہ معاش ہمش ءِ، اسپورٹس ءِ، فٹبال ءِ، ہاکی ءِ، اور فٹبال ءِ، باکسنگ ءِ یا سائیکلنگ ءِ، مارا ہمشی ءِ ذریعہ ما مرچی اگر اسسٹنٹ وائس پریزیڈنٹ و نیشنل بینک ءِ توکا تو اسپورٹس ءِ وجہ سے ہستو۔ ما گورنمنٹ ءَ چہ اپیل کناں، ما پاکستان فٹبال فیڈریشن ءَ چہ اپیل کناں کہ ہمیچو ادارے ءَ درستانی فٹبال ٹیم بنائینے، ہاکی ٹیم بنائینے، کرکٹ ٹیم بنائینے، باکسنگ ٹیم بنائینے، اچھا، تاکہ شبیر صاحب، زیادہ سے زیادہ اسپورٹس مینانا موقع میں ملیتے اور آئینا روزگار میں ملیتے۔ اچھا، ہمیں ترا چہ جست کنگی ات شبیر صاحب، آخری مئی جست ترا چہ کہ شما جو ہستے ہمیں جو ہمکا جو پلیئرز ہستاں چا آئینا شما جو ہستے اپنا کوچ کنے، ایشانے تو بابت گوشت کت کنے کہ ایشانے لوگانے آمدن چون ہے، اے چون پیم جو ہستے وتارا جو ہستے سسٹین کنا، ایشی حوالے چے یا کوئی فیڈریشن آف فٹبال پاکستان جو ہستے آ چیزے کوئی کمک کنتے؟ سر، ایک لیکن تو اگر لوگانی حالت جست کنے کہ مئی اسپیشلی مانی خبر کنا کہ آئینی حالات ہچو نہیں کہ آیا افورڈ کت بکنا۔ تو اے پاکستان ءِ ہیرو آں، پاکستان ءِ ہیرو آں، شان انڈیا شکست داتا یا تا، نیپال شکست داتا یا تا، بھوٹان شکست داتا اور مزنیں مارجن آ چہ آیاں شکست داتا۔ ما اپیل کناں پاکستان فٹبال فیڈریشن ءُ گورنمنٹ ءَ کہ شانی بڑھ چڑھ کر شانی ہیلپ بکنے، شانی مدد بکنے، تاکہ شاں وتی شوق ءَ بھرپور طریقہ ءِ سرا انجام بدیاں اور پاکستان ءِ جھنڈے ءَ شاں رائز بکننت۔ ہر ملک یا ہر ایونٹ، ہر ملک ءَ شاں پاکستان ءِ جھنڈے ءَ جب لاپا چیزے بیتے تو شاں چیزے کناں، جب شانی کرا پیسہ کیتے تو شاں محنت کناں اور زیادہ محنت کننتے۔ سر، ما پدا دوبارہ ہمے ہبرا کنگو کہ ما اپیل کنگو پاکستان فٹبال فیڈریشن ءِ کرا، پاکستان ءِ کرا، اسپیشلی خدارا کہ اسپورٹس مین ہمیچو آئینی واسطہ دروازگاں نا پچ بکنے تاکہ شانی ذریعہ معاش بہ بی، تاکہ شانی لوگ بہ الی، شاں بہ النتے۔ خالی لاپ ہچ کت تو نہ کنے، جب شان ٹکا پیسے ملی تو شاں چیز۔ سک باز منت واریں، شبیر صاحب، مئی گوں ہمراہداری کنگے۔ گلیں چاروکاں، ادا وہدے بوتا یک گونڈے اوشتے۔